بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت تاں ہوسو۔ تے اڄ تہاݙے کیتے اساں گھن آئے سے ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ریسیپی، جیڑھی تہاکوں پورے یوٹیوب اتے کائنا ملسی۔ اتھینٹک ریسیپی اساں تہاکوں ݙسیسوں تے ویڈیو کوں اینڈ تک ضرور ݙیکھائے۔ تے ضرور ضرور جیڑھا میرے چینل کوں سبسکرائب کرائے۔ اگر تساں میرے چینل تے نیو آئے ہو تے تہاکوں ݙس چھوڑاں، میرا چینل ہے جیڑھا ہے کھاݨے پکاوݨ دا، جیندے تہاکوں ہر کھاݨا ملسی۔ اساں ہر کھاݨا تہاکوں ایندے دیسی، کانٹینینٹل، جیڑھا ہی چائنیز، ہر طریقے دا اساں تہاکوں بݨاوݨا سکھیسوں۔ اڄ اساں بݨیندے کھڑے سے نہاری۔ تے اوندے کیتے اساں گھنے مچھلی دا گوشت۔ ٹھیک ہے، مچھلی دا تساں گوشت گھنے۔ اساں اڄ تہاکوں بیف نہاری دی ریسیپی ݙسیندے کھڑے سے، جیندے کیتے الاچیاں تہاکوں چاہیدیاں، کالیاں مرچاں، لونگ، سونڈھ اور اے بادیان کے پھول اور جافل جویتری، تیز پتہ، زیرہ۔ اے مسالے تساں انہاں کوں اچھے طریقے نال جیڑھا ہے او اپݨے ہک پین کوں گرم کر کے اوندے اچ تساں بھن گھنݨے۔ ٹھیک ہے، تساں اے مسالے جیڑھا ہے انہاں کوں ذرا رتے رتے تھی ونڄن، تہاکوں خوشبو آوݨ لڳ پجے انہاں مسالیاں دی، تے ولا تساں انہاں کوں کڈھ کے تے ہک دوری اچ تساں اچھے طریقے نال جیڑھا ہے او کٹ گھنے۔ ٻیا تساں علیحدہ برتن اچ تیل سٹ کے تے اے جیڑھی مچھلی دا گوشت ہے تے اپݨے نہاری آلے گوشت کوں اساں ایندے اچ سٹیسوں تے ٻیا ایندے اچ اساں سٹیسوں نمک تے ایکوں اساں کر گھنسوں ہلکا فرائی۔ جیں ویلے ساݙا گوشت ساکوں خوشبو آوݨ لڳ پوندے کہ فرائی تھی ڳئے، ایندا کلر تے چینج تھی ڳیا تے اے ݙیکھو ماشاءاللہ ساݙا گوشت جیڑھا ہے آلموسٹ جیڑھا ہے فرائی تھی ڳیا ہے۔ ٹھیک ہے، اے ݙیکھو کتنا پیارا ایندا کلر آ ڳیا۔ ہݨ اساں ایندے اچ سٹیندے کھڑے سے ادرک لہسن دا پیسٹ۔ ٹھیک ہے، ادرک لہسن the paste سٹ کے اساں تھوڑی دیر ٻیا بھنسوں ایکوں کہ جیڑھا ادرک لہسن دی خوشبو جیڑھا ہے او ختم تھی ونڄے۔ ولا ایندے اچ اساں اچھے طریقے نال ایکوں بھنسوں۔ ولا ایندے اچ اساں باقی جیڑھے مسالے ہن او سٹیسوں۔ جیویں اے ݙیکھو لال مرچاں تھی ڳیاں تے اے کالا نمک تے ہلدی اساں ایندے اچ سٹ چھوڑی، سوری، کالا نمک آہدی کھڑی آں، نمک۔ تے اے ایندے اچ سٹ کے اساں اچھے طریقے نال بھندے کھڑے سے۔ اے ہݨ اساں سٹے زیرہ تے گرم مسالہ، کالیاں مرچاں تے جیڑھا اساں گرم مسالہ بھن کے بݨائے او ایندے اچ اساں سٹ چھوڑے پیسیا ہویا۔ ٹھیک ہے، تے تساں اوکوں وی اچھے طریقے نال بھن گھنے۔ ولا ہݨ اساں ٻئے پریشر ککر اچ اساں سٹیسوں تے ایکوں اساں تھوڑی دیر کیتے پریشر ککر لا گھنسوں۔ اگر تساں زیادہ تہاکوں جلدی کائنی تے ایکوں اپݨی اوویں پریشر ککر توں بغیر ہی زیادہ دیر تک تساں پکا سڳدے ہو، ٹھیک ہے۔ اگر اے ہݨ اساں سٹیندے کھڑے سے نہاری مسالہ پوٹری اچ تھوڑا ٻدھ کے۔ اگر تساں ثابت سٹیسو او تہاݙی اپݨی مرضی ہے، یا کٹ کے تساں سٹو او تہاݙی اپݨی مرضی۔ جیڑھا اساں گرم کیتا ہئی، ٹھیک ہے، پہلے جیڑھا اساں اوندے اچ سٹا ہئی زیرہ تے ٻیا او سکا دھنیا، ٹھیک ہے۔ تے اے ہݨ اساں اپݨا اوندے اچ پاݨی سٹیسوں۔ پاݨی سٹݨ توں بعد اے اساں اے پوٹری جیڑھی ہے ایندے اچ سٹ چھوڑی ہے، ٹھیک ہے، تاکہ اے جیڑھا ایندا مسالہ ہے او ساݙے ٹیسٹ یا اوندے اچ نہ آوے، ساکوں مسالہ چھاݨݨ دی ضرورت نہ پئے۔ ہݨ اساں ایکوں پریشر ککر لا کے تے او رکھ چھوڑیسوں۔ ہݨ اساں اے گھدے تھوڑا سارا آٹا، آٹے دا اساں بݨیسوں گھول، جیڑھا اساں اپݨی نہاری اچ سٹیسوں، ٹھیک ہے۔ اساں اراروٹ کینی استعمال کریندے کہ اساں دیسی آٹا استعمال، بعض تساں بازار اچ ونڄو او استعمال کریندے نے اراروٹ، جیڑھا ٻہوں ہی خطرناک ہوندے۔ تے اساں ایندے اچ سٹیسوں دیسی آٹا۔ اے ساݙا آلموسٹ نہاری او تیار تھیندی پئی ہے۔ تے اے اساں پوٹلی اپݨی کڈھ گھدی ہے اچھے طریقے نال نچوڑ کے۔ تے بہت ہی پیارا تے کلر آیا ہئی تے بہت ہی یمی تے ٹیسٹی اے ساݙی نہاری تیار تھئی ہئی۔ اے ݙیکھو، ہݨ اے اچھے طریقے نال تسی اپݨے مسالے دا سارا جیڑھا ہے رس ہے، پوٹری، او تساں ایندے اچ نچوڑ گھننی ہے۔ تے ہݨ اے اساں سٹیندے کھڑے سے آٹے دا گھول تھوڑا تھوڑا کر کے، تے ایکوں اساں اچھے طریقے نال مکس کریسوں تاکہ ہک جا تے اے ڄم نہ ونڄے، ٹھیک ہے۔ ٻئی طرف اساں تھوڑا آئل گرم کیتے، اے جیڑھا اساں ہݨ نہاری اتے سٹیسوں، ٹھیک ہے۔ ایندے اچ تھوڑیاں رتیاں مرچاں سٹیاں نے۔ رتیاں مرچاں سٹ کے تھوڑا سارا ایکوں اسی گرم کریسوں تے اے ݙیکھو ساݙی نہاری تیار تھی ڳئی ہے۔ تے جیندا اساں تڑکا لیسوں تے او اساں آئل جیڑھا تیار کیتا ہے رتیاں مرچاں سٹ کے، او اساں ایندے اتے سٹیسوں۔ تساں بݨاؤ، کھاؤ تے انشاءاللہ تہاکوں ٻہوں ہی چس آسی۔ تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرائے تے کمنٹ اچ ضرور ݙسائے تہاکوں ٻئی ڈش کیڑھی بھاندی ہے، او اساں تہاکوں ضرور ضرور بݨا کے ݙکھیسوں۔ تے اوندے اچ گارنش کرو اے ہریاں مرچاں دی، ادرک دی تے لیمبو دی۔ ٹھیک ہے، تے گرما گرم تساں ایکوں نان دے نال کھاؤ تے انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آسی۔ اے جیڑھا ہݨ اساں رتیاں مرچاں دے نال ایندا تڑکا تیار کیتا ہی، او اساں ایندے اتے سٹ چھوڑے۔ اے ݙیکھو کتنا پیارا کلر آئے ماشاءاللہ۔ تے امید ہے تہاکوں اے میری ریسیپی ضرور پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تے میرے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کرائے تے ساکوں کمنٹ اچ ضرور ݙسائے کہ تہاکوں ساݙی ڈش کیویں دی لڳی ہے، ٹھیک ہے۔ تے ٻیا تساں کیا فرمائش کریسو، انشاءاللہ اساں تہاݙی فرمائش ضرور پوری کریسوں۔ جیڑھا کھاݨا تساں آکھسو، جیڑھا تساں سکھݨا چاہسو، اوہی اساں بݨیسوں، ٹھیک ہے۔ تے ویڈیو جیڑھی ساݙی اساں بݨیندے ہاں تہاݙے کیتے ٻہوں ہی محنت لڳدی ہے۔ تے اے ݙیکھو ساݙا جیڑھا گوشت ہے، ݙیکھو کتنا جوسی، ٹینڈر تے اچھا تھی ڳیا۔ ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو چ۔ اللہ حافظ۔